بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اڄ ݙکھیسوں کہ ساݙی تیلی کوں پاݨی لڳدا پئے، اڳوں سپرے کریندے ویندوں، پچھوں پاݨی لئی آندوں، ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ اے تساں ݙیہدے پئے ساݙا سولر پلانٹ چلدا پئے، پاݨی بہترین ماشاءاللہ۔ ڄل تے تہاکوں اڳوں ݙکھیندوں کہ پاݨی اساں تیلی کوں لائی کھڑوں۔ اے تساں ݙیہدے پئے ہو جیڑھا نا ساݙی تیلی کوں پاݨی لڳا پئے، پوٹھے یکے خشک تھئے پئن۔ تیلی the condition اے ہے ماشاءاللہ۔ چھوٹا چھوٹا سوراخ تھیا پئے، ایکوں سپرے کریندے ویندوں اڳوں تے پاݨی وی لیندے ویندوں۔ تے ڄل تے ڄلدوں سپرے آلے نال حال احوال ونڈیندوں کیا صورت حال ہے کیڑے دی۔ جوان دا پتر پاݨی لئی ودے، سپرے وی کریندا۔ گرمی بہت زیادہ ہے۔ ہاں گودے، کیا حال ہے؟ ٹھیک گودا۔ حال سݨاؤ، لڳے پیو؟ جی ہاں سائیں۔ پاݨی لئی پیو؟ جی ہاں۔ سݨا، کیڑھی سپرے کریندا پئیں؟ Super timer. اچھا اچھا، کتی ویگھے دی ہے؟ 3 ویگھے دی گودا۔ اچھا اچھا اچھا، 12 ویگھے چوکھیاں لڳسن؟ چار۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ چوکھی بچائی ودو؟ ہاں، تقریباً 3-4 ویگھے پئی ہے، چار۔ اچھا اچھا۔ ماشاءاللہ ماشاءاللہ، لڳو ہمت کرو، شاباش۔ سولر تہاݙا چوکھا ایہو کر گھندے؟ چوکھا پلا گھندے سولر تہاݙا؟ سولر گودا 24 پلیٹاں ہن تے 15 دی موٹر ہے، تقریباً 6-7 ویگھے پلا ویندے۔ اچھا اچھا۔ جی۔ چلو صحیح، چلو۔ آوے کاکا، کیݙے ویندے پیو؟ کتھاں؟ اچھا اچھا، کپ آؤ، کپ آؤ، کپ آؤ، میرا ٻچہ، کپ آؤ۔ اچھا، گودا چوکھا چوکھا سٹی آندی وچ؟ ہک ٹینکی ہے گودا۔ ہاں۔ اے گودا 50 50۔ اچھا اچھا، 50 50۔ رزلٹ کیویں ایندا؟ رزلٹ ماشاءاللہ ٹھیک ہے۔ اچھا اچھا اچھا۔ کیڑا لڳا ودے؟ ہاں، لڳا پئے تقریباً کتھائیں کتھائیں۔ کتھائیں کتھائیں؟ جی ہاں۔ پترے کھادے کھادے؟ ہاں، پتر کھادے کھادے۔ چلو ماشاءاللہ، لڳو لڳو، ہمت کرو۔ ساݙا جوان ٹینکی چیندا پئے۔ ہک ٹینکی ماریں کیا؟ کیتی ماری ودی؟ ہک پوٹھا لڳے، ہک پوٹھا تے ہک پار۔ ولا کھٹ نہ پوسی؟ نہیں کھٹدی، اچھا اچھا۔ ایسے اڳوں پچھوں، اڳوں پاݨی لئی ویندے تے پچھوں تازی سپرے کریندے، کیونکہ انہاں تے حملہ شروع تھی ڳئے اپݨے کیڑے دا۔ تے اساں آکھیے چلو پہلے سپرے مار گھنوں، کیونکہ پاݨی دی ضرورت ہوندی ہے، کسی دے وچ پاݨی لازمی ہوندا ہے۔ ایں واسطے جیڑھا نا اساں جیڑھا نا اڳوں پاݨی لئی آندوں، پچھوں سپرے کیتی آندوں، تاکہ ݙوہیں کم برابر تھی ونڄن۔ ٹائم دی بچت۔ تے ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے، لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دٻیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بروقت پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔